السلام علیکم و رحمت الله و برکاته. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و توان به گلی باورمندین هیجا گلی مروفین برومت. خدای دلوان روژن خوش دلین گش روژن آزاد و برومت پارا و توان بکه. خدای دلوان راستی دین خواه نشان متوان بده، مجوان راستیان دور نکه و بپار نکه. گلی باورمندین هیجا جبونا که مرف بگهشت راستی و حقیقت دوی مرف تسلیم دین خدا به و لگور دین خدا لگور راستی قرآن پیروست حقیقتا ناس بکه و نزدیک حقیقتا بده. لی ام بیجیش بیر نکن گلی باورمندین هیجا خطره و تهلیکا هری مزن اوکو مرد دین خدا لگور خواه شیرو بکه لگور هشو عقلی و فکر خواه قریج و گنی راوه بکه و پوی اوای جیان بکه و بده تا جیان دن. و ام بیجیش بیر نکن گلی باورمندین هیجا دین خدا اسلام پیروز جبونا کدناوا مروواندا خوشیتی آشیتی و کوی براتی بدت آوا کرن و ساز کرن خاطیه شاندن و جبور جیانه که خوش بدت آوا کرن جعالی خدا و جگلان راج ملتان راج نتامان راحتیه و اشتوای مرووان راحتیه. لگور اسلام پیروز جداهی تو نجاده تو ارق تو باوریه دوار مظلومتی داتنه. مظلوم کی دبه بلا ببه دوی مرد لبال جه بگیره و پشتگیری اوی بکه و اوی لی ظلمه جید که کی دبه بلا ببه بلا باب مرد به دوی مرد دشبری وی به مرد لبال جه نگیره. مرد لبال وی مظلوم و بندستا که دشبری وی ظالمی درکتیه دوی مرد لبال به آن به هیزا خواه آن به دعای خواه آن به فکر خواه آن به رامان خواه دوی هر آلیه دا مرد لبالی مظلوم جه بگیره. باوریاوی چید و بلا ببه دینیوی چید و بلا ببه زمانیوی چید و بلا ببه چاندوی چید و بلا ببه کیجان در دنیای دو بلا ببه او راستی دین خدایه. لساد حیف و مخابن ام جوی راستی پر دیر کتنه جبر که ام دیر کتنه ام راستی وان بلا و مصیبت آناتنه. ام گهداریم که اینکار رسول خدا چند بجه علیه الصلاة والسلام و فرمان دکت بجه لا یسألو عن دین المظلوم دین مظلوم نای پرسیم مظلوم کید به بلا ببه چه مظلوم فلسطینی به چیه روش آوای به چیه لاسقیه به چیه اوکراینای به چیه جه که دنه به کی جان در دنیا دو بلا ببه دوی مرف بال مظلوم و البال بندستان جه بگیره. و ظالم جی اویل وان ظلمه دی که کید به بلا ببه دوی معرف دشبری ببه دوی امجبونا خمیناک گوتنا خدا و گوتنا رسول خدا اساس بگیرن و امره بنیرن که خدای دلوان دی سوره بقره آیت 280 دا چه فرمان دیگه افترامه های گلی باورمندان استعیذوا بالله یا ایها الذین آمنوا ادخلوا فی السلم کافه. گلی باورمندان هون تب هورا دناوا سلمه دا که معنی که سلمه جی معنی صلح آشتیه هون دناوا صلح و آشتیه دا دناوا خوشتیه دا دناوا جیانه که بی شر و جنگ دا بشین آن دناوا احکام اسلام دا بشین او احکامی که گریدای عدالت نه و کوی حقوق نه. گلی باورمندان خوشتیه دنیای بیگمان به عدالت پیکتی در اکی که عدالت تو نبه خوشیتی نایی هیوی کرن بیستانشی ام گوهداری گوتنا خدا بکن دی سوره نحل آیتا نهوی دان در چه فرماندی که هر جمعت خواندن این الله یأمر بالعدل والاحسان بیگمان خدا امر و فرمان عدالت و قنجی کرنید که خدای دلوان توی آیتا پیروز دا مطلق گوتیه اوی عدالت هم پون را دکن کید به بلا ببه نابش عدالت لمؤمنان بکن عدالت لمروبان بکن لمخلوقان بکن لتوای
مخلوقات خدا بکن، چه مسلمان چه نه مسلمان، چه حیوان. یعنی ظلم کردن حیوان دهید اسلام دا نای قبول کردن، چند دل مروفان بی قبول کردن. او مروف او مخلوق کید بن بلا ببن لدین وان، لباوریا وان، لزمان وان، لچند وان، لأردنگاری وان نای تنی راندن. ده اف راستی امج دین خدا هیم ببن، وان حقیقتا ده امج قرآن پیروز هیم ببن. لصد حیف و مخابن دمن تماشی جیانا زحفای باورمندان دکن جوی راستی دیرن، چما دیرن لارا وی راستی فهم نکنه. یعنی او دزانن که ظلم ای وکا وان بیتا کرن ظلمه، ای کلگور باوریا وان به هر وکی ظلمه. گلو قی خداش ما چطر نظامه، خدا بجای عدالتی بکن، قنجی بکن، لطبای مخلوقان بکن. جبر که ام جوان راستیان دیرن، ام چخوا بچن امی بر خرابونه بچن، جبون ام جوان خرابیان خلاص بن، دوی ام تسلیم امر و فرمان خدا بن، ام راستی جی قرآن پیروز جی جیان رسول خدا هیم ببن، و ام لی بنیرن که رسول خدا جهانه کی چون خواستی آوا بکه. و جبون ام میناو جی تیره هیه که دم رسول خدا علیه صلاة و سلام جبر ظلم وان ظالمان وان مشرکان مجبور کشبری دبه جوالات خود درد که چه مدینه منوره لوی کاری وینه یکمین دناو برا اهل مدینه دا و جباورین جدا جدا پیک دهات دناو برا وانا دا آشتی آوا کر، براتی آوا کر و جگلک خالان جواکه کی لگور وان خالان کو بدات آوا کرن کو خاله کی هری گرینج بونا کو هم درسی بگیرنج بونا ما هری گرینج او هر کس لسر باوریا خو لسر اعتقاد خو و هر کس آزاده د باوریا خو دا لی روجا کو تنگاسی آن دجبریتیه کی دشمنه کیش آری در و چیبول سر ما دوی ام به هورا یک بین هف دنگ بین یک دنگ بین ده هم باری وان دم خواب پاریزن. رسول خدا علیه صلاة و سلام به وی ماگزاگونه به وی آنسایا پیروز وی راستی نشان نمیده. دوید حمل امرو جبوارین جدارا جرنگین جدارا جنجادین جدارا جزمان جدارا هبه اوی تو نبه والله اوی نش قرآن پیروز نش جان رسول خدا پایستاندیه. خدای دلوان به ناوی خواه قهار ظالمان قهر و پریشان بکه، مظلوم و بندستان جی رزگار و آزاد بکه و مجراستی دین خواه بپار نکه. امانت خدا بن بمینند خیر و خوشیده.